بدام ہو ڳئے، گری ہو ڳئی، کشمش ہو ڳئی۔ اے جی تیاریاں تھیندیاں پئین ساریاں کھیر مکس بݨاوݨ کاݨ۔ عید دی کھیر مکس بݨدی پئی۔ ٹائم تھیندا پیا جی 7:30 دا۔ پہلے تساں اے تیاریاں چیک کرو، ساری ایݙوں بدام پئین، ایݙوں نا ہولے ہولے نال کڈھیندے تے ایندے وچ اکٹھے کریندے آندے ہیں۔ السلام علیکم، میں ملک فیصل، امید، او تیری، کھݙے وچ ونڄ لڳا۔ السلام علیکم، میں ملک فیصل، امید کرینداں تساں سارے بھرا ٹھیک ہوسو۔ اڄ دا مٹھا پیارا ولاگ شروع کروں۔ پہلے تو سارے بھرا نوں گزارش ہے کہ میں چینل کوں سبسکرائب کر کے ویور۔ اڄ رات اساں، پہلے تو اے ݙساں بھئی اڄ جیڑھا ولاگ ہے نا، اڄ والا ولاگ ٹوٹلی نا رات دا، اڄ نائٹ ولاگ ہے، سارا ون ٹو آل ولاگ رات دا ہوسی۔ سارا ہک پروگرام بݨ ڳیا ہے، میں، بھائی پرویز، جہانزیب تے جاوید شاہ جی، اساں چار بندے ویندے پئے ہائیں کݙے، او سرپرائز ہے، اس مقام تے پہنچ کے ݙسیسوں تھانوں کہ اساں کݙے آئے ہیں تے سارا سین اتھائیں ونڄ کے ݙکھیسوں۔ ٹھیک ہو ڳیا۔ ٹائم تھیندا پیا تہاکوں میں اڳیرے ݙسیا جی 7:30 دا۔ 7:30 the time تھیندا پیا تے گرمی بہت زیادہ ہے۔ گرمی تے مچھر نا ویور اتنا آ ڳیا ہے، او کنا تباہ کیتی پئی ہے۔ مچھر بہت ذلیل کیتی پئی ہے۔ تے نا اڄ 9 تاریخ ہے تے اڄ ہے 29 روزہ، 9 تاریخ ہے، 29 روزہ ہے۔ تے ݙیکھن کل عید بݨدی ہے کہ نہیں بݨدی، 10 تاریخ دی ساݙے کول عید بݨدی ہے کہ نہیں بݨدی، او حال اعلان ہی کوئی نہیں تھیا۔ تے جیڑھے ہݨ اعلان تھیوݨ لڳ ویسن، کم از کم 10، 11 توں بعد نا اعلان ہی تھیوݨ لڳ ویسن بھئی کل عید ہے کہ کوئی نہیں۔ لیکن ہر تقریباً اڄ جتنے بندے مینوں ملے نا، جتنے میں خبراں سݨیاں، تو او آہدن بھئی کل نا 10 تاریخ دی عید بݨسی۔ ٹھیک ہو ڳیا۔ پتہ نہیں میݙے ولاگ نا اپلوڈ کل ونڄ تھیسی تے اس تے 10 تاریخ تھی ویسی، لیکن ہݨ اے کوئی نہیں پتہ بھئی ہݨ 9 تاریخ ہے اڄ، تے کل ݙیکھاں 10 تاریخ دی عید بݨدی کہ نہیں بݨدی۔ روزے اڄ 29 روزہ ہے، ݙیکھاں 30 روزے بݨدن کہ نہیں بݨدے۔ تے اے نا حالے کشمکش سارا کم ہے۔ تے ہو سکدا میݙا اس لے ولاگ کنٹینیو ہووے تو تہاکوں میں ݙسا ݙیواں بھئی کل عید بݨدے کہ نہیں بݨدی۔ امید ہے بھئی 10، 11 تک میݙا ولاگ رہسی تے میں تہاکوں ݙسا ݙیساں بھئی کل دی عید بݨدی پئی ہے کہ کوئی نہیں بݨدی پئی۔ تاں فی الحال جی اساں پہنچ ونڄوں اس مقام تے، تے اس توں بعد تہانوں سارا سین میں ݙکھیساں رہنا۔ سرپرائز ہے، اساں چار بندے کݙے ویندے پئے، تے تساں نال نال ولاگ دے رہوائے تے میں چینل کوں لازمی سبسکرائب کر گھننا ہے۔ تاں فی الحال میں نا موبائل چارجنگ تے لینا تے تھوڑا چارج تھی ونڄے، کیونکہ اتھوں والا سارا کلپ ہی گھننا ہے، تاں ولا تہاکوں میں سارا ماحول نال نال ݙکھیساں رہندا۔ ارے صاحب، کل عید بݨدی پئی ہے جی؟ اوئے جاوید، جاوید جلدی آ، بند کری موٹر سائیکل۔ کراچی ݙس ڳئی ہے نا؟ ہاں؟ کراچی ݙس ڳئی ہے۔ اچھا، کل اگر ویور، اگر ساݙے کول کل دی عید بݨدی ہے تاں اساں ݙاڑھی وی بݨاوݨی ہے۔ کے پروگرام ہے ݙاڑھی دا وت؟ اے ݙے۔ کلور ویندے پئے نا بس۔ ہک تاں اساں سرپرائز تہاکوں او ݙسیسوں بعد وچ، ہک تاں اگر کل عید بݨدی ہے تاں میں ݙاڑھی بݨاوݨی ہے، جہانزیب وی ݙاڑھی بݨاوݨی ہے۔ اگر کل دی عید نہیں بݨدی تاں کل اساں نا تھریشر لاوݨی ہے۔ اللہ کرے، میں تاں آہدا بھئی کل دی عید نہ بݨے ویور، میں لاوݨی تھریشر نا، پرسوں دی عید بݨ ونڄے۔ نہیں تاں کل بارش دے ݙسانے۔ اگر بارش لڳ ونڄے سروں تے تاں خیر ہے۔ جاوید جلدی آ۔ تاں ݙیہدے ہیں ݙیکھݨ ویور، کل دی عید بݨدے کہ نہیں بݨدی، تہاکوں میں نسے ولاگ ݙسیساں۔ تے اگر کل دی عید بݨدی ہے تاں اساں ݙاڑھی وی بݨاوݨا ہے، ایمرجنسی راجے صاحب کوں لڳے ویسوں ݙاڑھی بݨاوݨ۔ ویور سٹینڈ جنے دا تلے ودے موٹر سائیکل تے سارے ٻال چڑھائی ودے تے اساں بھڄا کے اس کوں جلدی جلدی ݙساسے بھئی سٹینڈ تک کر، اللہ نہ کرے کوئی حادثہ نہ بݨے۔ تاں جوان ہݨ سٹینڈ تک۔ ویور آپ پہنچے ہیں سرور فیملی ریسٹورنٹ تے۔ تے اتھے اساں جے شے کھاندے پئے ہیں، او تہاکوں سرپرائز ہے۔ کے ڳالھ ہے؟ کوئی مسئلہ ہے؟ ہیں؟ چلو ویڈیو بݨسی ہوری، چلو۔ اچھا، چھت تے ٻہسوں کہ تلے ٻہسوں؟ بھائی، چھت تے ٻہوں؟ ہیں؟ چھت تے ٻہسوں کہ تلے ٻہسوں؟ چھت تے ٻہسوں کہ تلے ٻہسوں؟ ہیں، کیا بݨی؟ گرمی تھیسی یار۔ چھت ٹھیک ہے، چھت کھلا ماحول ہے چھت تے۔ کتھاں ٻہوں؟ بھائی، ڈائریکٹ اتے ٻہوں، ٹھڈی ٹھڈی ہوا لڳسی، بندہ نا ذرا منڈ کے کھا گھنسی ویور۔ چھت تے سدھے سدھے لڳے ہوئے چھت دے اتے۔ یار، ملاقات کرے نا 2 منٹ۔ ہوئے، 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 ہوئے۔ ویور، اساں ٻاہندے پئے ہیں چھت تے، کیونکہ روٹی جیڑھی چھت تے نہیں کھویندی مزیدار، یقین منو بھائی چس آوے۔ فی الحال جی، اوئے ہوئے، ویو چیک کرو چھت دا یار۔ ہیلو، او سارے سائراں نے کیوں وڳدا پیا ہے؟ ہیں؟ عید بݨ ڳئی کل دی؟ ہیں؟ اچھا ویور، نال نال تہاکوں اے ݙسوں چا بھائی، ساݙے کول نا کل دی عید ہی بݨ ڳئی ہے۔ اڄ 29 روزے بݨے نے نا، 29 روزے بݨے۔ اچھا، اساں ڈیسائیڈ کر گھنوں، ݙیکھݨ اساں آرڈر کیڑھی چیز دا ݙیندے پئے ہیں، تے ولا تہاکوں نال نال اپڈیٹ کریسوں۔ ویور، ساݙے آرڈر تھئے او اس چیز دا تھئے، چکن وائٹ دا۔ اے جے سیکنڈ نمبر تے نہیں پئی، چکن وائٹ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ میرا کیڑھے علاقے دے ہو؟ بلوٹ شریف دے۔ ماشاءاللہ ویور۔ نہیں، نہیں، تئیں اکٹھے۔ ہݨ ساکوں چھوڑ ݙیو۔ ہاں جی وے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹیسٹ کرینے ݙیکھݨ ہک۔ کیا ٹیسٹ ہے؟ زبردست ہے۔ جہانزیب، چیک کرو۔ یار، زبردست چیز ہے، زبردست۔ گرم ٻہوں ہے۔ کیا ٹیسٹ ہے ݙیکھاں۔ ہیں؟ نہیں، نہیں۔ یہ وائٹ ہی ہے۔ بھائی ݙیکھ، چیک کر۔ اچھا ویور، جلدی جلدی اساں فنش کر گھنوں، ولا نا ملاقات کرینے۔ السلام علیکم۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میرا اچھا ویور، اساں کے ݙسو؟ ہیں؟ کے ݙسو؟ اے ساݙے دامنا جیڑھی نہیں تھیندی پئی، یقین منو بھائی، ٻہوں گندی تھیندی پئی۔ ہݨ اساں آئے پئے ہیں اسلام آباد ہوٹل تے۔ ہلے ڳئے سرور ہوٹل تے، ولا آئے پئے ہیں اسلام آباد ہوٹل تے۔ اڳلی جیڑھی ریزن ہے، کیوں اتھے آئے پئے ہیں، او اس ریزن نا تہاکوں بعد ہی ݙسے۔ جی سر، تو ہے حکم؟ ویور، یقین منو بھائی، بعد ہی تہاکوں ݙسیسوں نا، اساں اتھوں نا۔ ساݙے نال ٻہوں تھیندی پئی۔ ہاں؟ ساݙے نال ٻہوں تھیندی پئی۔ نہیں، او نہیں، ہور ڳالھ ہے، پرسنل ہے۔ نہیں، میں نہ غلط، میں کوئی غلط ڳالھ، میں غلط ڳالھ کیتی تے؟ نہ، اللہ معاف کر، ساݙی زبان کبھی۔ اچھا، اساں آ ڳئے ہیں اسلام آباد ہوٹل تے۔ اساں ابھروں نا، اساں ٹھیک آئے، غلط ابھروں۔ اساں غریب ابھروں۔ اساں گندی کجھ شے کھا ونڄوں تے خیر ہے، بے ٹیسٹی کھا ونڄوں خیر ہے۔ نہیں زبو، ٹھیک ہے۔ اڄ وی اساں اتھے کڑھائی کھاوݨ آئے پئے ہیں تے باقی نا تہاݙے نال نا ڈیٹیل ہی بعد ہی ڳالھ کریسوں۔ جیڑھا زنانہ بیٹھا۔ اساں نا اتھے او سارا، اساں پہلے ݙے اس ہوٹل تے ڳئے، سرور تے، ولا بݨے اسلام آباد ہوٹل تے۔ اتھے ساݙا آرڈر تھی ڳئے کڑھائی دا۔ تے باقی جیڑھی ڈیٹیل والی ساری ڳالھ ہے نا، اتھوں فارغ تھیسوں تاں بعد وچ تہاکوں نا ݙسیسوں۔ بھائی، اے ہݨ اس کڑھائی دا جیڑھا آرڈر ہے نا جہانزیب تے، ہݨ بھائی کوئی غلط ہوئی تاں اگر اے کڑھائی غلط تو میں بھائی، غلط ہوئی تاں زیبو نوں تساں نہ پائے نا۔ اے تو میں تاں آرڈر وی ݙتا ہی کوئی نہیں، اے تاں زیبو the order تھیا پیا بٹ کڑھائی دا۔ میں کال تے لڳا ٻیٹھا، میں پتہ ہے فیصل مینیو چائی ٻیٹھا۔ بھائی، مینیو تیں ݙتے، تیں ݙتے۔ آرڈر ویور جیڑھی اس کڑھائی دا ݙتے۔ اگر زیبو۔ اے کڑھائی غلط آوے تو مت تک۔ ڳالھ سݨ، اے اتھے میں کال اے ہݨ ڳالھ، میری ڳالھ سݨو، اس کڑھائی دا اگر ذرے ڈیفیکٹ، اے بٹ کڑھائی اساں کونی کھادی، اے تے کڑھائی سݨ۔ یار قسم ہے، بٹ والیاں دی کڑھائی چنڳی ہووے، اساں تاں آہدے ہووے چنڳی۔ دیسی گھیو وچ بݨی ہوئی۔ اساں تاں آہدے کڑھ چنڳی۔ نہیں، مطلب اساں تاں آہدے چنڳی ہووے، لیکن اے اگر کوئی اس کڑھائی دا نقص ویور نکلا تاں جہانزیب تے سارا بلیم ویسی۔ سرور تے جیلے میں کال تے لڳا ہویا، میں نے فیصل یار، اڳے تاں ویسے ٹھیک ہوندی یار، اڳے ساݙے نال ویور ٻہوں گندی تھئی ہے، او بعد وچ تہاکوں ݙسیسوں۔ او ہانڈی ہے۔ اے پلیٹاں۔ تھیسی تاں کوا پلیٹ آ۔ کھا بھائی سلاد ساری۔ چار پلیٹ۔ کم از کم ویور ترائے تے چار، ست پلیٹاں سارے سلاد دی کھادی ٻیٹھے۔ نہیں، نکل آیا تے۔ ست پلیٹاں سلاد دے کھادی ٻیٹھے ہیں۔ رائتہ بے عمیق، رائتہ بے عمیق پی ہیں۔ سچی تے بھائی۔ وݙیاں وݙیاں ہستیاں۔ یار ویسے نا، اے حکیم الامت لکھ کر تے ویور ݙیکھو، ڈاکٹر علامہ محمد اقبال دے نال حکیم الامت لکھا پیا، بھائی پیا آہدے کوئی حکیم ہئی۔ اے سچی تے حکیم ہئی۔ یہ بانی پاکستان، بابائے قوم۔ سچی تے کھلدا ہے یار جی ویر، بس تیکوں سدھی ڳل۔ ساݙی جند تے ازلاں تے سانوں ݙکھاں۔ آؤ جی، اے ساݙے آ ڳئے کڑاہی۔ کڑاہی دی پتہ لڳے۔ بھائی، بوتل بھائی کیڑھی پیسو؟ چلو جی، بسم اللہ کرو۔ میں انگوٹھا کون۔ اچھا، ادھر ٹیسٹ کر کے سب کچھ ہے۔ بھائی، یہ ٹھیک ہے، روٹی تے صحیح نہیں پئی۔ بسم اللہ۔ روٹی بھائی، اوندی مرجھائی ہوئی روٹی دی۔ بھائی۔ نہیں، قسم ہے۔ نہیں، نہیں، ٹھیک ہے۔ بھائی، چیک کر رہے ہیں۔ یہ بھی ٹھیک ہے نا؟ ایندا ریسیپشن تے ویسوں تاں پتہ لڳسی۔ ملاقات کریں نا 10 منٹ بعد۔ منہ ٹھیک بݨایا تے بھائی۔ خوشبو کو نہیں۔ ویور، الحمدللہ اساں روٹی کھا گھدی ہے۔ بٹ کڑاہی ونر۔ بٹ کڑاہی کیویں آئی؟ ونر۔ ونر۔ لیکن ہک بوٹی رہ ڳئی۔ زیبو کول طلب ہی کوئی نہیں، شاہ جی کول طلب کوئی نہیں۔ کھاسیں بھائی آخری بوٹی۔ جان دے بس۔ لمبے تھیندے۔ ویور، الحمدللہ ٻہوں ڈھیر رڄ ڳئے۔ چاہ کتھاں پیسوں؟ چاہ۔ چائے؟ چائے اساں پیندے پئے ہیں سگواں شہر ونڄ کے۔ ٹائم تھیندا پئے جی 10 وڄ کے، سوری، چاند رات ہے نا؟ 10:15۔ اڄ ہے ویور چاند رات، تہاکوں میں ݙسݨا ہئی بھائی، سچی سارے کل نا عید بݨ ڳئی ہے۔ یہ اچانک عید آئی ہے نا؟ اچانک، بالکل۔ تھانوں تو پتہ نہیں۔ ویور ہی تھاؤں کہ غیر پئے۔ نہیں، ویسے وہ ݙسݨا چاہیے نا، اساں اپڈیٹ کرنا ہے، اپݨے ولاگ دے نال اپڈیٹ کرنا ہے۔ نا، فی الحال اساں اتھوں ایگزٹ تھی ونڄوں ہوٹل توں، تے باقی جیڑھے ہوں ملاقات کرسوں سگویں شہر پہنچ کے کرسوں۔ او بوٹی تے ڳئی۔ کیمرے دے پھیرے تو بوٹی ایݙی ساری پئی ہوئی لڳی ڳئی ہے۔ ہݨ نظارے ݙیکھو کڑاہی دے جی۔ کڑاہی زبردست ہے۔ زبردست ٹیسٹ ہے۔ تو ہݨ جیڑھی ملاقات کرسوں سگویں شہر پہنچ کے۔ آیا جی، آیا ساݙا بیلا، آیا، آیا، آیا۔ کوئی ہارٹ بیٹ تاں نہ رک ویسی مسات ہو۔ بل ݙے کے ہارٹ بیٹ تاں نہ رک ویسی۔ حال وہ کھولوں کہ نہ کھولوں؟ ہیں؟ کھول تے ݙے چا۔ کھول تے ݙے چا۔ ݙیوݨے لازمی۔ ݙیوݨے لازمی۔ نہ ݙیوے تے کوئی مسئلہ کوئی۔ اچھا، یہ آپشن ہے، نہ ݙیو تاں خیر ہے۔ ہیں؟ اے جی سارا ویور بل۔ 2190۔ 2200 ساݙا بل آئے ویور۔ چلو، ٻہو، ٻہو۔ ہائے، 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 ہائے۔ چلو۔ چلو۔ Welcome back جی، فائنلی ویور، اساں، میں ݙاڑھی بݨا گھدی ہے تے ہوٹلنگ کر کے اساں گھر آ وڑے۔ ٹائم تھیندا پیا جی 2 وڄ کے تے 40 منٹ تے ٻہوں نا اوور ٹائم تھی ڳیا ہے۔ تے ساݙے کول عید دی کل جماعت ہے 7:15 وڄے، تاں میں الارم لا چھوڑیا ہے پورے 6 دا، سوری، 6:30 دا میں الارم لا چھوڑیا ہے۔ تے یار تساں سوچیسو بھائی، تساں پہلے ہک ہوٹل تے بعد وچ ٻئے ہوٹل تے آ وڑے ہائے، تاں یار او نا ہک وچ او تھوڑا ڈسمس ہو ڳیا کم، اس وجہ توں اساں وت ٻئے ہوٹل تے آ وڑے سے۔ خیر الحمدللہ روٹی وغیرہ کھا کے تے سگو شہر لڳے ڳئے، اتھے ونڄ کے اساں چاہ شاہ پیتی رشتہ داراں دے گھر۔ تے فائنلی جی اساں ݙاڑھی شاڑھی بݨا کے آ وڑے ہاسے۔ تے اس توں بعد ہݨ ٹائم تھیندا پئے، ہݨ تاں 2 وڄ کے 40 تے 1 منٹ 2 منٹ اتاں تھی ڳیا ہوسی۔ تے میݙے روح اڄ والے ولاگ نا، اڄ ہائی ولاگ چاند رات دا۔ تے چاند رات ہی سانوں نا سرپرائز ملے، اساں بازار ودے ہاسے، کم از کم 11:15 وڄے نا سانوں پتہ لڳا بھئی کل عید ہے۔ تے اے جیڑھا ہے نا سرپرائز، اے چاند رات سرپرائز ہے۔ تاں میݙا روح اتھیں ولاگ ہݨ اینڈ کروں چا، ہݨ تاں بچی ٻئی کہ شے کوئی نہیں، ٹائم ٻہوں اوور تھی ڳئے تے میکوں نندر آئی کھڑوتی ہے۔ تے اے والا ولاگ اساں نا صبح ایڈیٹنگ کریسوں۔ تے انشاءاللہ ملاقات کریسوں اڳلے ولاگ دے وچ، عید والے ولاگ دے وچ۔ تساں سارے بھراواں نوں گزارش ہے کہ میݙے چینل کوں سبسکرائب کر گھنائے۔ اللہ حافظ۔ وظننت أنا أني بذلك حزت غنى، فوجدت أني خاسر، فتلك مظاهر.